السلام عليكم، نهضر فاروق، فيديو جديد وطبعا فيديو اسطوري. اليوم اخوتي معانا glitch جدا اسطوري، بس امن لحسابك فلا تقلق يا صديقي، استعمله في حسابك الاصلي ما راح يحصل لك شيء. وطريقة التركيب في اخر الفيديو. وشباب شكرا على الدعم، والله اني الصراحة مندهش من دعمكم، خصوصا يعني في فيديو لقطات الجلد شفت فيه دعم كبير. ف لقطات جلد قصدي 1 vs 1 ديك. المهم خاوتي اللي حاب يلعب ضدي 1 vs 1 ID واروح العب لي 1 vs 1، اذا حاب نتلاقى في اليوتيوب نتلاقى، اذا ماكش حاب خلاص. المهم هذه خاوتي، متنساوش تحطولنا j'aime، abonner، تفعل الجرس، وطريقة التركيب في اخر الفيديو، و peace. السلام عليكم، هذا لكم فاروق بطريقة التركيب. طريقة التركيب جدا سهلة. اول ما تدخل ال ZArchiver راح تذهب الى ال download، لما تدخل ال download راح تجد هذا الملف glitch رأس ساكورا مع كنزة سوداء وسروال الجاز. اول ما تدخل ال download راح تضغط على الملف وراح تضغط استخراج، ولما تستخرج الملف راح يطلع لك Free Fire Max و Free Fire العادية. انت لو معك Free Fire Max اعمل Free Fire Max، لو معك Free Fire العادية اعمل Free Fire العادية. راح تضغط على الملف ضغطة مطولة هيك وتضغط على نسخ، وراح تروح ال download التي فوق، وراح تضغط على ذاكرة الجهاز، وراح تروح ال Android data، وراح تروح لهذه الخضراء هنا، وراح تضغط على تطبيق جميع الملفات واعمل استبدال، ومبروك عليك ال glitch.